الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أيها الأحبة السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله تعالى وحن ربائنا أن أسوقد بي ولا لها إيقا مسلمين تأي نفت إذا كلمة كوبا أن أمغ عدري خير الكلام ما قل ودل مشروع إن شاء الله تعالى أن ربنا ويكلي أما تدبات كيبا إنو مر أن سمعنا هدي الله إدمو طوان دقيقة إلى شنية طوان دقيقة إن شاء الله تعالى أوسن كبضنين وقت أمدو أي عاجستي أو لدالين هاي أو ضدكم مشغول سيهين بالوجرة وعن إسلينا هاي خير الكلام ما قل ودل كلمة دينا ما أنت إن شاء الله تعالى وحن وهد لدونا الهداية هداية وهنون hanuunku wuxuu leeyahay maraatib wuxuu leeyahay iyo qaybo wuxuu leeyahay asbaab iyo reason keena waxaa jira mawaanic iyo waxyaabo diida hanuunka marka koobaad haddii aan qeexno hidaaya iyo hanuun maxaa la yidhaahdaa hanuunka waxaa la yidhaahdaa suluuku dariiqin yuusilu ila almatluub waa inuu qofku maro waddo gaadhsiinaysa wixii wanaagsanaa ee uu rabay tayib sidaas darteed asheekh ibnu rajab alxambali raximahullah baa dadka saddex u qaybiyey qayb waxaa la yidhaahdaa raashid qaybna waxaa la yidhaahdaa daal qaybna waxaa la yidhaahdaa ghaawi raashidku waa qofka xaqa bartay raacana oo ku dhaqma sidaas darteed buu rasuulullaahi sala allahu calayhi waalihi wasalam wuxuu khulafadii afartahaa buu ku tilmaamay bilkhulafaa alraashidiin abubakar wa cumara wa cuhmaana wa caliy wa gayrihim alraashidiin waa qof xaqa bartay oo ku dhaqmaya qofka labaad waa qofka la yidhaahda ghaawin ghaawi waa qof xaqa bartay laakiin aan ku dhaqmayn allah subxaanahu watacaala ibliis iyo atbaacda raacdii iyo junuuddiisii ciidamadiisa buu ku tilmaamay oo yidhi ina cibaadii laysa laka calayhim sultaanun ilaa man ittabacaka min alghaawiyin addoommahayga mukhlisiinta ee dhabta ah shaytaanku ma gaadho mana karkaarka ma weydaariyo laakiin waxa uu dhibaayay waa kuwa shaytaanka raaca ee iyagu dhunsan kan saddexaad waxaa la yidhahdaa daal waa qof xaqiiba aan baranin oo aan xaquba gaadhinba xilliga sida rasuulku sal alla alay wasalam uu allah rasuulka waagii hore ku tilmaamay wajadaka daalan fahada ilaahay subxaanahu watacaala qabla arisaala wa qabla annubuwa intaan rasuulka nabinimada loo keenin waxyiga lagu soo dejin allah baa subxaanahu watacaala soo badbaadiyey xumaan oo dhan ka dhowray kadibna hanuunkan siiyey haddaba ayuha alaxiba hidaayadu waxay leedahay maraatib afar ah marka koowaad waxaa weeye hidaaya caama oo ummadda oo adduunka wax ku nool oo dhan gaal iyo muslim iyo xayawaanaad iyo binu aadam intuba hidaayada way haystaan waana sidii wax waliba adduunkan ugu noolaan lahaa waddadu u mari lahaa waa yaqaanaa hidaayada labaad waxaa la yidhaahdaa hidaayatu dilaalati waalbayaan waa in loo caddeeyo qofka taasina waa tii rususha loo soo saaray oo ah xujada in dadka lagu oogo rusulla loo soo bixiyey laakiin su-aashu waxa weeye ma qaadan doonaan mise way diidi doonaan taasi marka hidaayada dhabta iyo hanuunka dhabta ama keento waa tii rabbi lahaa wa amaa thamuudu fahadaynaahum fastaxabu lcama cala alhuda ilaahay subxaanahu watacaala waddada wuu tusiyey laakiin iyagaa ka doortay gaalnimo iyo indhala-aan bay hanuunkii ka raaceen oo gaalnimay doorteen hidaayada saddexaad waxaa la yidhahdaa hidaayatu tawfiiq walilhaam waa in ilaahay xaqa uu ku waafajiyo xumaantana kaa badbaadiyo taasna waa waafajin allay ku timaadaa waa tii allah uu ku lahaa rasuulka adeerkii markuu jeclaaday inuu diinta soo galo innaka laa tahdii man axbabta walaakina allaha yahdii man yashaa marka qofku ilaahay rabuu hidaayatu tawfiiq siiyaa hanuunkana qalbigiisa geliyaa qofkuusan rabinna xoog laguma gelin karo midda afraadi waa hidaaya fil aakhira
آخره مركه لتغنى هانون هي هدايه جرتو رسول كايري صلى الله عليه وسلم في الحديث الذي اخرجه امام البخاري ايا وحده والذي نفس محمد بيده لاحدكم اهدى بمنزله في الجنه منه بمنزله الذي كان في الدنيا إلهي من كرارت عليه نفت محمد جعنتي سكجرتان كرارت قفك إذنك إذنك مدأ قريق أو كلي يهي آخرو وقرانا يا سيدي كي أدونك كبضن بو قرانا يا مركو وامحي ودادا مركو قفك آخر الله توو فريق في الجنة وفريق في السعير جيت كاغا واد قران دونتام حقا نارتا مسوا حقا إلهي سبحانه وتعالى نارتا نقبت باديو وضد مسوى حق جنة ربي سبحانه وتعالى هنا وأرزاق هذا بقى أيها الأحبة هداية ذا يهنون كأن كهذا اللي بأسباب لي وحيابا كينا جر ريزنس هدي أتصم يسو إلهي كوافجنا يو وانا مدى أن ربنا إلهي سبحانه وتعالى إنو نوافجيو أيا كمدى ريزن بلن بجري أسباب بلن كو وحا كمدى التوحيد إنو قفك التوحيد ككل رقمو قلبي جيسة جليو كان واحد الشركيات كان كعرر وكفوا قادوا وكي الله لها سبحانه الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بالظلم أولئك لهم الأمن وهم مهتدون برب كتر المامي سبحانه وتعالى الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بالظلم بشرك ويان ظلم يا شرك يا قال لما أن إيمان كود قدر أولئك لهم الأمن آخر أمان بيهستان وهم مهتدون وانا ضلها نصوي كاسوا سبب ككوبات توحيد إن إلهيك وأرزاقه هدايه هنون بالو هلا سبب كلباتنا waxa weeye awaamirta Allah iyo Rasuulka in la qaato xumaanta iyo nahyiga ay Ilaahay iyo Rasuulku waxay naga reebeen laga fogaado walaw annahum fa'alu ma yu'aduna bihi lakana khayran lahum wa shadda tathbita wa idhan la'atainahum min ladunna ajran 'azima wa lahadainahum siratan mustaqim abu alayhi subhanahu wa ta'ala hadii dadku raaci lahaayeen awaamirta Allah iyo Rasuulka رب سبحانه وتعالى وحكوهن ان لها صراط اي توسين لها وددا ساعه لو صار لها ريزن ك صدحات اما سبب ك صدحات هنونك كينا وتوبه الهي او لو لابت سبحانه وتعالى قل ان الله يضل من يشاء ويهدي اليه من اناب رب سبحانه وتعالى قفك ورب ودميا رب سبحانه وتعالى قفك الله سو لابت او توبت كينا رب سبحانه وتعالى وهنونيا او هدايوسيا سبب كأفراد أو لو هي الهداية والاعتصام بالله الله أو لقبصدو حرق كيس أو لقبصدو كتاب كيس أو لقبصدو سنة الرسول أو لقبصدو ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم إلهي سبحانه وتعالى روح قبصدية حرق كيس الله هنوننا يا سبحانه وتعالى حمانتنا كبد بادنا سبب كشناد وإخلاص عمل كاغي إلهي درت إن دولو جيدو استوستو سيس مقشين أتكفو يسو سبب كاللي حادنا والدعاء إن إلهي باردو الله يو يقو هانوني وددا وناكسا إن اتراهلو أيا إيدونا كميدو قيبه ومهم سنبي وليبا كجرتا سيد رسولك بإلهي بريجر اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى بكد عيسان جري صلى الله عليه وآله وسلم واتي حسن بن علي او براي او اصبت جيسي حفيد كي قبل ليسا فاطمة اي شيء سلاة وترك انو كد عيستو اللهم اهدني في من هديت مع من هد اله يو اهانوني تدك انا هانوني سمع عوض الله اله هانوني هداية الهي اللي ويديستو او لبري ربي سبحانه وتعالى دعادي رسولك ايه كميدا هيد اللهم زينا بزينة الايمان وجعلنا هداة مهتدين الله يو نغدك وهانونسا ومدنا هنونين يو وضد في عن تصي عائشة رضي الله عنه حديث صحيح مسلم مركي اللي ويدي الرسول كهبين كسلاة الليل كا وحي تروح كفر فرنجري دعاء قيمها بدني او اورنجري اللهم رب جبريل وميكائيل واسرافيل فاطر السماوات والارض عالم الغيب والشهادة انت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق باذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم الله يو إغو هانوني وحددكو إسكو خلافين طريق وناكسن إغو هانوني برسول كورنجري صلى الله عليه وآله وسلم حديث القدسي وكي الله أولها يا عبادي كلكم ضال إلا من هديت فاستهدوني أهدكم ورهانون إويديست ودوضر لنسنتهين أن إذن هانونية مركز دعو
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. مركز أسباب وحق بدن وحكم الله سبحانه وتعالى إن ويديسته دايو أسباب وحكم أيها الأحبة إن لودد على طاعاتك الله سبحانه وتعالى. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. إلهي سبحانه وتعالى صبشكو يوح في عنبك وهنون تاسو يكمتين لها وإن أركان وناك يوح إلهي رالي كي يدقها وإن مقلان وحفي عن كعن تاض وحفي عن تابته لغها وحفي عن صعدان قلبي قاقنا وحفي عن أوقعه وحا كمد أسبابتا ذكر إلهي الله بديو وقفك إلهي سبحانه وتعالى ذكر إيسا أبدي أسبابت الله وهلو هداية دي هنوك أي كمتاي الله وحلي ومن يعش عن ذكر الرحمن نقيد له شيطانا فهو له قرين وإنهم ليسدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون وحي أم لين ينقفك الذكر إلهي كجيت سدي وكفك هذي إني هنوسيهين لكن ما هنوسن أبولا إذن وحاوي ذكر الله بديو هنون الله أي الله هلا إن شاء الله تعالى قدان نري كخير الكلام ما قل ودل أسبوعا يتضبات كان انتا سنقرافينا إن شاء الله تعالى نقصد ويك وحان كهل دونا موانع دا هداية دا إيو وحيابها عليا وقفك إساقو ربعينو هنون قاتو لكن وحيابا كجو جن دونا أي أجر إن شاء الله تعالى وحان سو قاد دونا طبان قضب وأرنتا وكيري شيخ الإسلام ابن القيم رحمه الله تعالى ربي سبحانه وتعالى أنيق إيو إذن كبا الله إنه أنفعه وجزاكم الله خيرا وبارك الله فيكم صلى الله وسلم على نبينا محمد وصحبه أجمعين.